اهم خبر آهي، حيدرآباد کان ٻن ڄڻن جي قتل ۾ مبينا ملوث شڪي جوابدار گرفتار، اپڊيٽ ڪنداسين اهم خبر آهي، سول اسپتال ۾ مقتولن جي وارثن هڪ شخص کي شڪ جي بنياد تي سوگهو ڪري ورتو، پوليس شڪي شخص کي حراست ۾ وٺي ٿاڻي منتقل ڪري ڇڏيو، وارثن موجب حراست ۾ ورتل شخص واقعي ۾ ملوث آهي، اهو چوڻ آهي پوليس جو. اوهان سان اهم خبر شيئر ڪنداسين، حيدرآباد کان ٻن ڄڻن جي قتل ۾ مبينا ملوث شڪي جوابدار گرفتار، اپڊيٽ ڏئي رهيا آهيون، اهم خبر آهي سول اسپتال ۾ مقتولن جي وارثن هڪ شخص کي شڪ جي بنياد تي سوگهو ڪري ورتو، پوليس شڪي شخص کي حراست ۾ وٺي ٿاڻي منتقل ڪري ڇڏيو، وارثن موجب حراست ۾ ورتل شخص واقعي ۾ ملوث آهي، اهو چوڻ آهي پوليس جو. اوهان سان اهم خبر شيئر ڪنداسين، حيدرآباد کان ٻن ڄڻن جي قتل ۾ مبينا ملوث شڪي جوابدار گرفتار، سول اسپتال ۾ مقتولن جي وارثن هڪ شخص کي شڪ جي بنياد تي سوگهو ڪري ورتو، پوليس شڪي شخص کي حراست ۾ وٺي ٿاڻي منتقل ڪري ڇڏيو، وارثن موجب حراست ۾ ورتل شخص واقعي ۾ ملوث آهي، اهو چوڻ آهي پوليس جو. اوهان سان اهم خبر شيئر ڪنداسين، حيدرآباد کان ٻن ڄڻن جي قتل ۾ مبينا ملوث شڪي جوابدار گرفتار.